ہاں جی، وھدے شما من گندگا ہے، ما ہما جاگہ موجود ہاں کہ زی یک بدقسمتے اور انتہائی دل خراشیں یک واقعہ بیتگا۔ بزاں دران علاقہ ہے، جیونی علاقہ دران ءَ یک انتہائی خوبصورت پکنک پوائنٹ ہے۔ تو ادا زی لہتے نوجوان اتکا، علاقہ ءِ نوجوان اتکا پکنک ءِ دوران ءَ، ماہی گرگ ءِ دوران ءَ کستیں کوہ کپتگ اور آئی سبب ءَ چار نوجوان دنیگا کستیں کوہ چیرا آہانی حال ہیں کہ آہانی کجا حالت ءَ ما بگوشاں، منی کرا الفاظ نیستاں۔ او اتفاقاً کستیں دو ورنا، یکے کستیں آئی ءِ مردگیں باڈی اور دگہ یک گونڈوے کستیں آ بچتگ و دگہ یک مردمے آ۔ باقی چار مردم دنیگا کستیں ملبہ ءِ چیرا دبتا اور مشینری کار کنگا اور مشینریانی کستیں پرائیویٹ مشینریاں کار کنگا، ضلع انتظامیہ سربراہی ءَ۔ ادا مخلوق ءِ شکایت ہمیش ہیں، ہما خاندانانی شکایت ہمیش ہیں کہ ادا ہما ادارہ کہ آہانی کرا ہیوی مشینری ہستیں، لیکن آ کستیں مشکلیں وہدا مئے گوما کمک ءَ دنیگا نیاتکگاں، سر نہ بیتگاں۔ اور ایشی ءَ چہ پیسر زیکیں کہ مختلفیں دعویٰ کہ کنگ بیتا، آ دعویٰ کستیں صرف دعویٰ ءِ حد تک بیتگاں، آہاں کستیں مئے ہچ وڑیں اشک شوئی یا کہ ما بگوشیں کہ ارس پہک کنگ نہ بیتگاں۔ جی۔